ڪراچي جي علائقي لانڍي جي مانسهره ڪالوني ۾ پرڏيهين جي گاڏي تي آپگهاتي حملو، آپگهاتي بمبار سميت ٻه دهشتگرد مارجي ويا، آپگهاتي حملي ۾ سمورا پرڏيهي شهري محفوظ، ٻن سيڪيورٽي گارڊن سميت ٽي ڄڻا زخمي، انچارج سي ٽي ڊي راجا عمر خطاب جو چوڻ آهي ته سيڪيورٽي ڪمپني جي ملازم فائرنگ ڪري آپگهات حملو ناڪام بڻايو آهي، آپگهاتي حملي ۾ سمورا پرڏيهي محفوظ آهن. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران ڪراچي ۾ آپگهاتي ڌماڪي ۽ فائرنگ جي مذمت، صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته پوليس جي وقت تي ڪارروائي وڏي جاني نقصان کان بچائي ورتو، سموري قوم گڏجي دهشتگردي جو مقابلو ڪندي وڳوڙي عنصرن جو خاتمو ڪيو ويندو. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته پوليس جي وقتائتي ڪارروائي سان هو وڏي جاني نقصان کان بچي ويا، دهشتگردي جي مڪمل خاتمي سان هو سک سان نه ويهندا، امن امان جي صورتحال خراب ڪرڻ جي هر ڪريل ڪارروائي کي ناڪام بڻايو ويندو. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه، صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار ۽ سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ پاران پرڏيهين تي حملي جي مذمت، وڏي وزير سيد مراد علي شاهه پاران گاڏي تي ٿيل آپگهاتي حملي جي جي آء جي سنڌ کان رپورٽ طلب، وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته ملڪ دشمن عنصر امن امان خراب ڪرڻ چاهين ٿا، جنهن جي ڪنهن به قيمت تي اجازت نه ڏني ويندي، صوبائي وزير ضياء الحسن لنجار مانسهره واقعي بابت ايڊيشنل I جي رپورٽ گهري ورتي، سندس چوڻ آهي ته ملڪ دشمن عنصرن جي ڪريل ارادن کي مٽيء ۾ ملائڻو پوندو. اسرائيل جو ايران تي هوائي حملو، اصفهان ۾ ٽي ڊرون تباهه. آمريڪي ميڊيا جو چوڻ آهي ته اسرائيل طرفان ايران جي صوبي اصفهان ۾ هوائي اڏي کي نشانو بڻايو ويو آهي. سعودي عرب جي نائب بچاء واري وزير جي army chief general Syed Asim Munir سان ملاقات، دفاعي پيداوار ۽ فوجي تربيت سميت مختلف معاملن تي سهڪار تي اتفاق. سنڌ هائي ڪورٽ طرفان گم ٿيل ماڻهن جي ڪيسن ۾ جاچ آفيسر بدلي ڪرڻ تي ڪاوڙ جو اظهار، گهرو سيڪريٽري کي ذاتي حيثيت ۾ پيش ٿيڻ جي هدايت، جسٽس نعمت الله ڦلپوٽي رمارڪس ڏيندي چيو آهي ته گم ٿيل ماڻهن جي وارثن ۾ مايوسي وڌي رهي آهي. ميان صاحب ويجهو هٿياربندن جي فائرنگ ۾ زخمي ٿيل نوجوان فوت، ڊيرا مراد جمالي واسي ڇٽيهن ورهين جي نور حسن بگٽي سکر جي اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو. ۽ دوڙ ۾ بجلي جي بندش خلاف ڳوٺاڻن جو احتجاجي مظاهرو ۽ ڌرڻو، ڳوٺاڻن جو چوڻ آهي ته دوڙ ۽ ڀرپاسي جي ڳوٺن جي بجلي ڪيترن ئي ڏينهن کان بند ڪئي وئي آهي، شڪايتن باوجود بجلي بحال نه پئي ڪئي وڃي.